السلام عليكم يا أهل سلام، مرحبا بكم. جيسبر كو تو الموند فا بيان. كي راكم يا ناس الخير ويا ناس الحراك ويا الجزائريين؟ بتيت بونسي افون دو كومونسي لونجسترمون هذا. بتيت بونسي الإخوة اللي راهم في سجون النظام، في سجون الديكتاتوريا. بتيت بونسي لرشيد نكاز مسكين مريض. سينون بتيت بونسي للعلامي وكاع الاخرين يعني مساكن. On les soutient, ils sont dans nos cœurs, dans nos pensées. Et je pense أنا دايما نقولها باللي قضية الحراك هي قضية المساجين، وقضية المساجين هي قضية الحراك، هي نفس القضية. ما نقدروش نفصلوا بيناتها وما نقدروش نديروا دي بريوريتي. ولا إذا مشى الحراك للأمام يعني قضية سجناء الحراك تروح للأمام وعلى خير إن شاء الله. وإذا تراجع الحراك قضية السجناء راح تراجع. وعلى بالنا باللي احنا عندنا اون افير اون ديكتاتور، عندنا قضية مع استبداد. قادرين يكونوا عنيفين وقادرين يكونوا ميشون كما يقولوا، قادرين يبكيو أمهات الشباب، وقادرين يديروا تعسف وظلم اتسيتيرا. دونك لازم نكونوا واعيين بالقضية هذه. وأنا أظن أنه قاع الجزائريين وخاصة الشباب واعيين كل الوعي بالقضايا هذه وأهميتها. هذا تسجيل خوتي، مرحبا بكم. تسجيل تاعي الثاني للاكرونيك تاعي أوديو. أنا كنت حاب نسميها أشوث السيركاقية. واش هذا السيرك كما كان يقول محيا الله يرحمه، مهندو يحيى، dramaturge, poète, et traducteur. Il avait traduit énormément d'œuvres mondiales, universelles. Il les a traduits القبيلية، حكاها بالقبيلية، قصص كبيرة هكا عالمية حكاها بالقبيلية. وإل a inventé des personnages kabyles et tout. سيد أنا نظن أنه عملاق في الدومين تاعو. توفى en 2004. أنا شافي لها كي توفى، لأنه أنا نحبه بزاف يعني، ويضحكني بي لي إيرونيك كما يقولوا بالفرنسي، إيرونيك. دوكو أنا لا كرونيك تاعي je l'ai pensé كما يقولوا إيرونيك شوية، باسكو on est dans un monde تاع سيرك. ورانا في الجزائر، أو القضايا اللي تعني الجزائر هي قضايا سيرك والله العظيم يعني. وانا نحكي على النظام وعلى الاستبداد وعلى الظلم، وتقول أنك في سيرك، وتقول أنك في سيرك فيه حيوانات متوحشة كما سيرك عمار عندنا في الجزائر. وراح نحكي في لا دوزيام بارتي تاع التسجيل هذا على قضية الحراك اتسيتيرا، وعلى قضية الشاب اللي تعذب في سجون الاستبداد. دوكو لونجسترمون هذا كنت حاب نسميه أشوف السيركاقية. قبل ما نقول يعني كلمتين، ولا كنت حاب ندير لكم موسيقى، من ندير موسيقى من بعد فيت في هكا. راح تكون على شكل تعليق لما يحدث أو للحدث كما يقولوا فيما يخص الجزائر خاصة، أو قادرة تكون ثاني أشياء عامة وتخص بلدان أخرى أو دولية أو قضايا تهم أو تخص كل الناس. لكن ميرسي دات الله، نشكركم بزاف أنكم تبعوا في التسجيل هذا. سين كرونيك قلت لكم جو ريميرسي راديو كلمة كي اكسبت دي بيرجي لا كرونيك تاعي أوديو. والهدف من لا كرونيك هذا، والهدف هو أنه يكون فيه نقاش، يعني يكون فيه حدث الرأي، أنا نعطي الرأي تاعي ويكون فيه نقاش، تقدروا تناقشوا وتعطيوا آراءكم كيما الرأي تاعي. أنا الرأي تاعي ما يسواش خير من آراء الناس. دوكو أنا comme j'ai fait depuis 15-20 ans maintenant, j'écoute les avis des gens. Des fois, ça veut dire qu'il y a des gens, ils sont étonnés parce que أنا نسمع كاع الناس en fait.
جيكوت لي زافي كونترير اي تو، ما جيكوت با جوست الناس اللي تخمم كيما انايا باش نكون بيان انا في راسي. جيكوت لي جون اللي يقولوا لا ميم شوز كو موا ومن بعد اون اي توس بون. نو لا جيساي ديكوتي تو سا، سي كوم سا كو جابرون انا ميم في الدنيا في لا في بريفي اي تو. Il faut être capable d'écouter الناس كي تهدر. Tu essaies de comprendre son raisonnement. Ça veut pas dire بلي راك d'accord, mais tu essaies de le comprendre. Tu te mets à sa place et tu raisonnes comme la personne. Je pense que c'est un des meilleurs moyens de s'approcher des gens. Ou c'est le but en fait. Nous on n'est pas là pour diviser, au contraire on est là pour rapprocher les gens, pour se sentir bien entre nous, pour vivre ensemble, etc. C'est ma philosophie de la vie. إلى يوم الدين إلى كتب ربي. Donc c'est le sens de ma chronique خاوتي. اشوف السيركاكيا راح ندير تعاليق. Dans la deuxième partie je vais faire un petit commentaire sur الحراك وتعذيب الشباب وضربهم etc. ريحوا معنا. نجي بعد لحظات. Je vous laisse avec الأخ لطفي دوبل كانون أغنية على البندية. Ça veut tout dire. À tout de suite. عنا رهناي تصديق رهناي صديق رهناي وهران رهناي لمسان رهناي جاية رهناي أدرار رهناي وكلا رهناي شلفة رهناي دندوب رهناي تارث رهناي لهوى رهناي سيرة رهناي ميرا رهناي ميرا رهناي قضية كل لازم يديرو كل بلاد الشعب الكل يعاني قضية كل لازم يديرو قدها نعام هما كل معالي قضية كل لازم يديرو اللي ولا حاط روحه هو الساعي قضية كل لازم يديرو جماعة بوداف ويحيى والساعي الشعب كرهكم يا الكلاب 20 سنة بزاف جمعنا أزمات البلاد باعوها في المزاد البلاد رقصات والفساد راهو زاد والرئيس في اللابوسات ما نعرف مات ولا مازال رئيس يا سلام شوف حياته كيفاه كملت زعيم ديكتاتوري اللي ما يهدر ما يتكلم مربوط راهو مكلب واهن مريض مقرم والشعب حياته تكلت حراقة في بحر مقلب كيفاه البلاد تقدم مستقبل عاد مغيم كل يوم الناس تموت في طريق الوادي واللي مغير نظام راه مخيب نظام لازم يتغير نظام رئيس ومرمي في السبيطار دايخ ومغيب نظام يا ويتخيل نفسه الزعيم الكوري مافيا حاكمة حكومة اللي يهدر في الحبس يكولي قلبوا السياسة كوري وزارة بريكولي زادوا داروا الإعلام في الدين ولد القومي فازي فهمني قول لي الدول الأخرى متطورة وإحنا يخوفوا فينا كل دقيقة غير بالثورة حبوا يرجعونا لورا بانتخابات مزورة واحد ما راح يفوت عبندية كل معورة قضية كل لازم يديروا كل بلاد الشعب الكل يعاني قضية كل لازم يديروا قدها نعام هما كل معالي قضية كل لازم يديروا اللي ولا حاط روحه هو الساعي قضية كل لازم يديروا جماعة بوداف ويحيى والساعي كوني نوض علي لابوانتا والناس اللي كانت تناضل وينوض المقراني الشيخ الحداد وعبد القادر كوني نوضوا الشهداء اللي راهم كلهم في المقابر يلقاو غير الباطل بلاد يحكم فيها كادر يلقاو رئيس ظالم مع شعبه وراه يتضارب اللي حاكم في الكرسي لاصق في المنصب مش طالب الناس عندها مطالب والسلطة راه يتطارد والشعب خرج يعارض مش شومر حتى للطالب بان الصح الشعب كامل راه يندد والكيت صار كل ساعة راه يهدد الشعب واعي شعب سلمي شعب مهدد وعمر غول كيلو ليا راهو يندد يا الحكومة طموحاتنا راهم كبار عليكم التاريخ يشهد ويكتب واش درتو عار عليكم الهم طاح عليكم والحكم طار عليكم اليوم فرات الشعب كامل راهو ضار عليكم امازيغية وعربية من كلمة حتى المغنية عنابية وبجاوية صيفية وزيد الشاوية من طمن راس الميلية وهران الشلف والمشرية تمثالية وتبسية ميزابية وقضية كل لازم يديروا كل بلاد الشعب الكل يعاني قضية كل لازم يديروا قدها نعام هما كل معالي قضية كل لازم يديروا اللي ولا حاط روحه هو الساعي قضية كل لازم يديروا جماعة بوداف ويحيى والساعي قضية كل لازم يديروا قضية كل لازم يديروا جماعة ويحيى كل هيرو اللي مع السعيد كل هيرو جماعة القايد كل هيرو وعلي حداد كل هيرو سيدي سعيد كل هيرو ما نرجعوش حتى نديرو قضية كل لازم يديروا لطفي دوبل كانون الكل لازم يطيروا. Tu as très bien dit mon frère. وهذه هي سي فري الكل لازم يطيروا. سعيد ويحيى وتوفيق وكاع وجاو بعد لو جون قالها لازم يروحوا كاع ماشي برك ديروا لنا ان شونجمون كوسميتيك
ديروا لها هكا حماير ولا تقولوا لنا بلي on a changé la mariée. هذه هي. Donc sinon أنايا والله je voulais dire 2 petits mots sur le Hirak, sur le fait qu'on a parlé de torture ces derniers temps à propos du Hirak, et je voulais rajouter un petit mot sur des petites discussions. أنا نتبع هكا في الحراك كاين des débats, des discussions, et des fois j'ai vu بلي y a des débats هكا qui ne servent à rien ou là parce que فيه des tentatives تاع التفرقة. عندك même en fait souvent c'est pas les militants de base etc. Allez, je vais commencer par ça et je reviendrai après sur le cas de torture. En fait souvent c'est pas à mon avis qui يكون فيه هكا نيق ولا كاين فيه مشاكل ولا des gens accusent d'autres etc. Souvent ce n'est pas un problème تاع les militants. Les militants souvent ils sont sincères, ils sont humbles, ils ne cherchent pas. شفنا كيفاه يعني في الحراك منذ البداية عادة الناس اللي معروفة يعني في الحراك etc. ما عندهاش ما راهيش تدير في البوليتيك ولا حابة مناصب ولا. شفنا كيفاه يعني الناس الحراكيين عادة كل واحد وبالطريقة تاعو، كل واحد بالرأي تاعو ولا كل واحد sa façon etc. لكن الناس les gens ils ne sont pas dans la politique politicienne ambitieux et tout. Donc quand il y a des débats à mon avis quand il y a des débats qui dérapent etc. c'est systématiquement un problème d'élite qui ne gère absolument rien du tout de bon en fait, qui ne sont pas à la hauteur des enjeux etc. Les élites النخب تائهة كما يقولوا إلا من رحم ربك, parce qu'il y a des gens quand même bien et on sait que dans tous les bords, dans tous les coins il y a des gens bien etc. Mais النخب هكا كمجموعة c'est-à-dire كفئة النخب مشكل. الميو c'est-à-dire كي يديروا مجهودات كبيرة يدخلوا في نقاشات تافهة. هذه هي. ومن بعد c'est le Hirak qui va en pâtir, c'est les militants de la base qui vont en pâtir et tout. Donc أنا نقول باللي والله يا شباب il faut pas vous prendre la tête بيناتكم ما بين حراكيين, ما تقلقوش روحتكم. c'est normal يكون فيه آراء متعددة ومختلفة, c'est normal. des fois c'est pas, il faut pas surveiller واحد قال هكا ومن بعد نديروا فيه قضية وديبا وتروح وتجي وتجاوب باش تريبون et tout. هذه ماشي سي با انتريسون. وما تثقوش يعني في لي ميديا كي تشوفوا دي سوجي هكا على بالك بلي سي توجور اليمونتي بار لي جورنال فلان الميديا فلان, c'est toujours comme ça que ça se passe. C'est là où tu vois بلي systématiquement il y a aussi de la manipulation, soit elle est faite en amont, elle est préparée la manipulation هذيك c'est un coup, soit dès qu'il y a quelque chose عندك المخابرات السياسية etc. qui essayent de profiter de ça, qui vont alimenter une polémique, qui vont provoquer quelqu'un qui va répondre et qui va s'en prendre à un tel باش يديروا البلبلة داخل الحراك. وهي كلها محاولات تفرقة. وعلى بالنا باللي الجزائريين منذ بداية الحراك يندوا بالقضية هذه, يندوا بالتفرقة, مش حابين التفرقة. والجزائريين اللي حابين التغيير وحابين يروحوا بالحراك إلى النهاية جيسكو بو كما قال الآخر, على بالهم باللي فيه des débats ils vont se faire après, il y a c'est des étapes. Les Algériens on a vu بلي qui sont conscients des étapes etc. ومش رايحين يخليو les manipulations هذو et tout ça. vous vous souvenez يا الخوا والله العظيم كي كانت المظاهرات في الشارع كي يكون محاولات هكا تفرقة, يجي جمعة ولا ثلاثة في لي مانيفستاسيون تشوف كيفاه الشعب كيفاه يندد بالأمور هذه بالتفرقة هذه, يندد ببعض الطرق. par exemple on a vu comment certains حابين يديروا مشاكل مثلا مشاكل إيديولوجية etc. وشفنا كيفاه جاو ناس des manifestations sur tout le territoire national يقولوا لا إسلامي لا علماني, كان عصابات نهب عيناني. كان جواب يقول باللي ما لازمش يكون فيه مشاكل إيديولوجية في المرحلة هذه. Et parce que les Algériens ils sont sages,
لا ساجيس moyenne كما يقولوا لا ساجيس جينيرال هكا elle est super bien, elle est à la hauteur, etc. Donc voilà, moi انا ما نتقلقش يعني، ولو انه لازم الواحد لازم نبقاو حذرين، ولازم ثاني انا مون بتي نيفو امبل نيفو انا ندد بالنخب هذه اللي تروح في نقاشات تافهه وتروح في مشاكل ما عندها معنى، وتروح دي فوا سي دو لا كونري حاشاكم، صادير دي فوا تبدا بالمقلوب، عندك ان سوجي ولا حاجه تديرها وتبداها بالمقلوب. هذه هي النخب تاعنا، نخب كما يقولوا النخب الحاكمه، لي زيليت دومينونت. وما يا دي زيليت انا جو سي يا دي جون heureusement d'ailleurs, et c'est chez ces gens-là qu'on nous on va apprendre, etc. كاين ناس sont sages, etc. ويجي نهارهم، يجي نهار وين الناس هذو كاع اللي متشتين etc. رايحين يتلاقاو دون مانيير ou d'une autre. الحراك هذا اللي qui va rassembler tout le monde, etc. c'est en train de se construire, il faut pas se prendre la tête. Et voilà, donc pour le Hirak, il y a ça, donc ne vous laissez pas aller à la jeunesse في مشاكل هكا ما بيريفيريك، سي مشاكل ما عندهاش معنى او ما عندهاش اهميه في المرحله هذه. صح انها كاين صح نقاشات ومشاكل اللي تسترى لازم الواحد يفريها ولازم الواحد يناقشها ايتو، لكن المراحل مراحل ما فيهاش يعني تبدا من النهايه، حاب تبني انت وتبدا من سقف، سي با نورمال. فوالا. Et on voit encore une fois, comme je disais la dernière fois في لا فيديو تاعي، قلت باللي هاي الحراك راح يولي، والحراك راه يغلي، وكاين نداءات لعودة المظاهرات للشوارع يوم 22 فيفري. وصح انه النداءات في كل الجهات يعني، وشفنا كيفاه من كل الجهات فيه ناس حابين يوليوا للشوارع باش يكملوا المشروع هذا تاع الحراك. مشروع هو ومشروع عظيم يعني. دوكو رانا نتبعوا، انا مساند الناس اللي حابه تخرج، وانا مساندهم، c'est-à-dire ils ont mon soutien, je les appelle pas à faire ceci à faire cela non, mais انا نساندهم تاع صح. قالوا لي انا je remercie pardon, les compatriotes, ils m'ont contacté, قالوا لي est-ce que tu vas signer un appel avec nous et tout. قلت لهم انا je soutiens les gens de l'intérieur dans leurs actions, je les soutiens، انا je suis solidaire كما يقولوا، je suis solidaire, je serai là toujours pour eux, je ferai mon maximum à mon humble niveau. bien sûr انا ما عنديش امكانيات كبيره، لكن الامكانيات الصغيره اللي عندي انا نجيبها للحراك، ما فيهاش يعني. Voilà, c'est tout ce que je voulais dire à ce propos. Je voulais revenir sur l'autre sujet في الحراك ثاني، c'est le fait que ils ont torturé شاب جزائري، داوه للكوميساريا وداوه لاكازيرن تاع المخابرات السياسية، وعذبوه وضربوه وتعداو عليه جسديا وجنسيا كما قال هو، قالها في اثناء المحاكمه تاعو. وليد نقيش اسمه. ديجا انا نبدا اون ديزون بلي جو سوليدير دو سو جون هوم، والله العظيم قطع قلبنا كاع يعني، ماشي احنا برك، كاع الجزائريين ومام على ليترونجي تو سا، باسكو لانفورماسيون الا في التور دو موند باللي البوليسيه والدوله كما يقولوا عندنا يعني بالكلام الجزائري، وفي الحقيقة هي المخابرات السياسية اللي تدخل في الأمور السياسية، البوليس اللي يدخل في الأمور السياسية وفي مطالب الشعب إتسيتيرا، باش يقمعوا، باش ما الناس ما تطالبش بحقوقها وما تطالبش بالتغيير السياسي إتسيتيرا، ودايرين دراع على الجزائريين. وعندنا انكا كيما هذا رانا شفناه كيفاه يعني، قادرين يروحوا في الضرب والتعذيب، لي موفي تريتمون، لي سيفيس إتسيتيرا، jusqu'à l'agression sexuelle. Et du coup هذا هو النظام تاعنا، c'est ça qu'on doit dire. ce n'est pas nouveau. على بالكم باللي النظام هذا الجزائري، c'est-à-dire il y a des périodes وين النظام هذا كان
كان فيه يعني des criminels gravissimes, des crimes contre l'humanité en bonne et due forme. Et il y a énormément de dossiers qui sont déjà en cours et qui ont été déposés dans les instances internationales, etc. Ça veut dire, c'est des dossiers documentés. C'est ماشي هضرة برك ولا. Il y a énormément de dossiers de torture. أنا شافي par exemple, يعني exemple. هذاك اللي حكموا عليه في قضية لوطوروت است ويست. الناس اللي تبعت لافير، أنا شافي تبعت شوية لافير هكا. اي كان فيه واحد سيفيل وواحد ميليتير حكموا عليهم، واحد سيفيل وواحد ميليتير. هذاك السيفيل سيد من لوكسمبورغ، جزائري من لوكسمبورغ، ومتهم ب صادير اللي تي امبليكي في لافير هذيك تاع لي بو دو فان افيك لا سوسيتي شينواز ايتترا، في لافير تاع لوطوروت. والسيد هذاك جا نهار وين حكموه، بورتون خدم معاهم بزاف، وخدم معاهم دراهم كبار. ابارامون جو في با لاكوزي مي سي سكي دي دون الدوسيي. ومن بعد جا نهار وين ils l'ont fait sauter comme un lampiste كما يقولوا، باش فيزيبل صوتوه فيزيبل هو والاخر هذاك من العسكر اللي كان يخدم معاه، صوتوه فيزيبل باش يغلقوا لافير، باش ما تروحش ابعد من هاك. ils ont fait sauter des fusibles. ومن بعد كي شدوه هو، رفدوه شدوه، وبقى عندهم في السجن، في لي كوميساريا، في لي كازيرن تاع لا بوليس بوليتيك دي ار اس ايتترا، وعذبوه ثاني اشد تعذيب. والافير تاعو elle est documentée et tout, et elle a même été condamnée en fait. L'affaire, elle a été prise en charge par les instances sur la Mani Shafi, les Nations Unies, etc. sur la torture en fait. C'est les instances internationales sur la torture. Et أنا شافي قريت الدوسي هذاك وين كان ils ont parlé التعذيب، أي نوع من التعذيب. والله العظيم سي التعذيب كانوا حاشاكم كانوا يبولوا عليه في أثناء التعذيب. Tu vois. Et c'est ça en fait, tu vois, ça c'est un cas de torture. Ou qu'il y a des cas de torture. أنا شافي واحد حكى c'était c'est-à-dire il a été torturé في les années 90. هذاك خرج مار، تلقاو التيموناج تاعو sur يوتيوب. خرج مار في les années 90 في les élections هذوك اللي نقلبت عليها العسكر. Ils l'ont embarqué et tout ça, ils l'ont torturé, mais méchamment. Et sexuellement aussi, le pauvre, il l'a dit. Et c'est une horreur, Sid Kbir, Flamar, etc. C'est une horreur, mais extraordinaire. وكما ذكروا الأصدقاء ثاني، روحوا قراو الليفر هذاك، أنا قريته والله العظيم il m'a empêché de dormir des semaines. الليفر هذاك le livre blanc sur la torture en Algérie، روحوا تقراوه يا شباب. Le livre blanc sur la torture en Algérie, tome 1 et tome 2, il y a des témoignages à Google d'Akhel, des vrais témoignages, mais تقراهم, mais c'est une horreur totale, mon frère. L'horreur totale. Et c'est ce que j'ai envie de dire, c'est pas nouveau. النظام هذا قتل معارضين. بودياف قتلوهم ديريكت على تيلي. شكون قتل كريم بالقاسم ولا شكون قتل خيدر أثناء الاستقلال. Du coup هذه هي. إذا خرج الجزائريين باش يطالبوا بالتغيير، c'est justement parce qu'il y a ce genre de problème, et les Algériens veulent vivre dignement. هما bien sûr مهابل، راكو تشوفوا بلي قادرين يروحوا إلى أبعد ما يمكن من الجرائم والفساد. والجزائريين ils ne veulent plus de ça en fait. Ils ne veulent plus de ça. C'est pour ça que les Algériens sont sortis, ils ont manifesté, ils ont fait le Hirak, etc. Donc c'est pour que à l'avenir jamais يكون فيه un cas de torture. C'est fini. على بالك باللي شباب كيرفدوهم la plupart du temps يضربوهم. Il y a quand même des mauvais traitements. على بالك باللي la frontière entre mauvais traitements et torture, c'est juste. Hein. C'est quoi la torture? C'est quoi mauvais traitement? كيضربوه بالسقله ولا بالكود بيي ولا كيخلوهم يجوعوا ولا سي لا تورتور ولا لا. كاين ابراهيم العلامي مسكين il a été blessé je pense ولا راني شافي جابوه امام القاضي il était blessé يدو il était blessé parce que ضربوه. Donc voilà la situation en fait, c'est quelque chose de très très grave. Normalement c'est-à-dire كاع les faits de torture كيما هذو ولا des agressions etc. ولو في السجون
ولو في لي كوميساريا ولا في لي كازيرن تاعهم تاع المخابرات السياسيه et tout ça va un jour passer devant un juge. Tout ça va être jugé un jour. Les gens qui ont commis ça, ils vont rendre des comptes. Je pense que ça va être une des revendications prioritaires dès qu'il y aura après le Hirak. C'est normal en fait. Les gens يخرجوا من الديكتاتورية يطالبوا بحقوقهم ولازم تكون فيه عدالة وعدالة عادلة كما يقولوا ماشي moi jamais je soutiendrai عدالة تاع انتقام ولا عدالة وين الناس ما يكونش عندهم حقوقهم etc. jamais ولو كان الإنسان قتل ولا أي شيء الناس راح يكون عندهم حقهم في الدفاع حقهم في التفسير etc. Ils ont le droit de se défendre. Chacun ses responsabilités, c'est des niveaux de responsabilité, c'est pas la même chose, gars, etc. Mais ça passera devant un juge. C'est clair. Je vais m'acharner sur ça. Parce qu'on ne pardonne pas. ولاش سمح أي واحد il a torturé أي واحد il a agressé sexuellement un jeune يخلص. Normal. On va être là très nombreux à être vigilants باش يخلص. Normal. هذه هي. C'est normal en fait. Il va y avoir la justice sur terre ومن بعد كاين la justice عند ربي. Tu vois? Donc تخلصوها اليوم ولا غدوة تخلصوها عادي. Voilà, ils croient qu'ils vont faire peur aux gens, ils ne savent pas que le mur de la peur il est tombé. C'est possible تبعتوا des journalistes, vous pouvez dépenser de l'argent باش تديروا مقالات في الجورنال فلان ولا الجورنال فلان باش تبيضوا الصورة تاعكم لكن كاع الجزائريين يعرفوكم وكاع الجناس يعرفوكم عادي مي تبهدايل سي بور سا كو لي ديريجون الجيريان جامي تشوفوهم في الخارج الا في المستشفيات باش يروحوا يداويو مي جامي تشوفوا هكا تلاقى مع مينيستر ولا تلاقى مع ان ديريكتور دون غروس بنك انترناسيونال جامي خلاص تبهدايل ils ne peuvent même plus sortir d'Algérie parce que plus personne ne les respecte مي مرقوها صح مرقوها مي تاع صح شوفوا كيفاه يعني السيرك اللي دايرينه في البلاد شوف البريزيدون il est parti se soigner ومازال ما ولاش دونك سيرك سي هذا السيرك لا شوف السيرك كاين سينا محيا لا شوف السيرك كاين اي دوكو هذه هي الجزائر encore une fois قلت لكم on va être vigilant اي قضيه تعذيب etc. jamais elle va passer comme ça jamais ومازال القدام وتشوفوا كيفاه il y a encore beaucoup d'affaires qui n'ont pas été révélées etc. ويجي نهارهم c'est tout ce que je voulais dire. Voilà, encore une fois merci d'avoir écouté خاوتي مرحبا بكم à chaque fois que vous voulez. Les commentaires sont les bienvenus. نقاش مفتوح مرحبا بكم. الرأي تاعكم أو آرائكم نرحبوا بها. Et c'était Samir. كان سمير معكم. بودكاست الثاني تاعي ولا الأول على راديو كلمة. نشكركم على حسن الاستماع وما تنساوش ديروا ابوني في فيسبوك ويوتيوب ومام سير تويتر وانستغرام راديو كلمة. حوسوا على راديو كلمة تعرفوا على اللوغو هذاك وديروا ابوني باسكو مازال on va encore essayer de produire et puis surtout donner la parole aux hirakistes, etc. Parce que je pense qu'on a énormément de travail à faire. Pour la radio, فيه هذه تاع الكونفينمون couvre-feu هنا في فرنسا في باريس on n'arrive pas à se déplacer, on n'a pas les créneaux horaires et tout ça, mais رانا هنا on va les faire. في studio on va les faire en mode podcast et on va inviter tous les hirakistes, quel que soit leur bord. Et on va essayer de débattre et de construire ensemble. Courage يا شباب نتلاقاو في ساعة الخير. À bientôt.